السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں آپ تمام ہی حضرات خیر و عافیت سے ہوں گے۔ اللہ کریم کی بارگاہ میں دعا ہے، مالک مولا پاک پروردگار عالم اللہ کریم آپ کو ہمیشہ ہمیشہ خوش رکھے، شاد و آباد رکھے۔ دوستو، بہت ہی مبارک مہینہ یہ رمضان المبارک کا چل رہا ہے۔ اس مہینے کی عظمتیں اور برکتوں کا اندازہ ہم اور آپ کیا لگا سکتے ہیں، کیونکہ یہ مہینہ اللہ تبارک و تعالی کا بہت ہی خاص مہینہ ہے۔ کیونکہ پیارے بھائیوں، پیارے دوستو، اسی ماہ مبارک میں رمضان المبارک کے مہینے میں اللہ تبارک و تعالی نے اپنی سچی کتاب کو نازل فرمایا، جس کو قرآن عظیم کہا جاتا ہے۔ پیارے دوستو، وہ سچی کتاب اسی ماہ مبارک میں نازل ہوئی۔ تو اس ماہ مبارک میں دوستو جتنے اچھے کام ہو سکیں ان کاموں کو کرو، اچھی اچھی دعائیں، وظیفے اور عمل سنو، تاکہ آپ کے گھر کی، آپ کی خود کی پریشانیاں دور ہو جائیں۔ دوستو، آج میں اس ماہ مبارک میں رمضان المبارک کے مہینے میں بہت ہی خاص دعا لے کر میں حاضر ہوا ہوں۔ پیارے ناظرین اکرام، اگر آپ واقعی زیادہ پریشان ہیں، آپ کے گھر میں برکت نہیں ہے، آپ کے کاروبار میں ترقی نہیں ہے، پیسے میں برکت نہیں ہے، آپ کا بزنس نہیں چلتا، آپ کی دکان نہیں چلتی، یا لوگوں نے آپ کے کاروبار پر بندش کرا دیا ہے جس کی وجہ سے آپ کا کاروبار بند ہو چکا ہے، تو میرے پیارے بھائیوں، پیارے دوستو، اب فکر کرنے کی ضرورت نہیں ہے، صرف آپ کو اس دعا کو سننا ہے۔ جو دعا میں آپ کے لیے لے کر حاضر ہوا ہوں اور بتانے والا ہوں، آخر وہ کون سی دعا ہے جس سے تمام پریشانیاں ختم ہو جاتی ہیں، بڑے سے بڑا قرض ختم ہو جاتا ہے۔ اللہ کے نبی صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرماتے ہیں، جو بھی بندہ اچھی نیت لے کے اس دعا کو سنے گا، اس کے اگر پہاڑ کے برابر بھی قرض ہوگا وہ بھی دور ہو جائے گا، یعنی کہ پہاڑ برابر قرض بھی ختم ہو جائے گا۔ اتنی بڑی طاقت ہے اس دعا میں۔ پیارے ناظرین اکرام، اگر واقعی آپ یہ چاہتے ہیں کہ ہم اپنی زندگی کو سکون کے ساتھ گزارنے لگیں اور ہماری زندگی ایک اچھی زندگی کا نمونہ بن جائے، تب آپ حضرات اس دعا کو سن لینا۔ پیارے ناظرین اکرام، اگر آپ کے گھر میں کتنا ہی بڑا جادو کیوں نہ ہو، نظر بد یا جناتی اثرات کیوں نہ ہو، وہ سب کے سب دور بھاگ جائیں گے، ختم ہو جائیں گے، اور آپ کے گھر میں بے شمار برکتیں ہونا شروع ہو جائیں گی۔ تو دوستو، اب میں شروع کرتا ہوں دعا، آپ حضرات دل لگا کے سن لیں۔ اس سے پہلے طریقہ جان لیجیے کس طرح دعا کو سننا ہے، کیونکہ ہر کام کا ایک وقت اور ایک طریقہ ہوتا ہے۔ طریقہ بتانے سے پہلے دوستو، آپ سے ایک ریکویسٹ ہے، اگر آپ حضرات ہماری پیارے یوٹیوب چینل پر نئے آئے ہیں اور آپ نے ابھی تک ہمارے پیارے یوٹیوب چینل کو سبسکرائب نہیں کیا ہے، تو ہمارے پیارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں، لائک کریں، شیئر کریں، تاکہ ہر آنے والی ویڈیو آپ حضرات تک پہنچ جائے اور آپ حضرات اسے خوب فائدہ حاصل کر سکیں۔ دوستو، دعا کو سننے کا طریقہ یہ ہے، اگر آپ حضرات دعا کو سننے کے لیے بیٹھیں تو خاص کر کے ایک چیز کا آپ کو دھیان رکھنا ہوگا، جگہ صاف ہے یا ناپاک ہے، یعنی صاف اور پاک جگہ بیٹھ کر، اچھی جگہ بیٹھ کر دعا کو سننا ہے۔ آپ حضرات اس دعا کو نماز فجر پڑھنے کے بعد یا سحری کھانے کے بعد بھی سن سکتے ہیں، اور آپ حضرات پورے دن میں کسی بھی وقت میں اس دعا کو سن سکتے ہیں۔ اگر آپ حضرات دکان میں بیٹھ کے سنیں گے تو آپ کے دکان میں بے شمار گراہک آنا شروع ہو جائیں گے، یعنی بہت ہی اچھی دکان آپ کی چلنا شروع ہو جائے گی، اور آپ کی دکان میں بہت ہی زیادہ اللہ کریم برکتیں عطا فرمائے گا۔ آپ نے کبھی سوچا بھی نہیں ہوگا، کبھی خیال تک نہیں آیا ہوگا کہ واقعی ہماری دکان بھی اتنی اچھی چل جائے گی، یا اتنی برکت ہونا شروع ہو جائے گی، یا اللہ تبارک و تعالی کا کرم ہوگا۔ اس ماہ مبارک میں اگر آپ نے اس دعا کو سن لیا تو میرے پیارے بھائیوں، پیارے دوستو، آپ کو آگے بڑھنے سے کوئی نہیں روک سکتا ہے، اور کامیابی آپ کا قدم چومے گی۔ دکان میں بیٹھ کے یا مکان میں بیٹھ کے سنیں گے تو مکان کی ساری بندشیں ٹوٹ جائیں گی، جادو، بلا، بوا، آفت سب ختم ہو جائیں گی۔ بزنس کی جگہ بیٹھ کے سنیں گے تو بزنس میں بے شمار برکتیں ہونا شروع ہو جائیں گی، اور آپ جس مقصد سے بھی اس دعا کو سنیں گے آپ کا وہی مقصد پورا ہوگا۔ اگر آپ بے اولاد ہیں اور یہ چاہتے ہیں کہ ہمیں اولاد مل جائے، تو اولاد کے لیے آپ اس دعا کو سنیں، انشاءاللہ تعالی اس ماہ مبارک کی برکت سے، اس دعا کی برکت سے آپ کو اللہ کریم بہترین نیک صالح اولاد عطا فرمائے گا۔ تو پیارے بھائیو، آپ کو کرنا کچھ نہیں ہے، دعا کو صرف سننا ہے۔ تیز آواز سے موبائل میں بجا کر رکھ دینا ہے، اچھی جگہ، پاک اور صاف جگہ آپ کو موبائل کو چالو کر کے رکھ دینا ہے۔ تو آئیے اب میں شروع کرتا ہوں دعا، آپ حضرات دل لگا کے سنیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم،
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نادانا نوح فلنعم المجيبون ونجيناه وأهله من الكرب العظيم وجعلنا ذريته هم الباقين وتركنا عليه في الآخرين. سلام على نوح في العالمين إنا كذلك نجزي المحسنين. إنه من عبادنا المؤمنين ثم أغرقنا الآخرين. وإن من شيعته لإبراهيم إذ جاء ربه بقلب سليم إذ قال لأبيه وقومه ماذا تعبدون أئفكا آلهة دون الله تريدون فما ظنكم برب العالمين فنظر نظرة في النجوم فقال إني سقيم فتولوا عنه مدبرين. فراغ إلى آلهتهم فقال ألا تأكلون ما لكم لا تنطقون. فراغ عليهم ضربا باليمين فأقبلوا إليه يزفون. قال تعبدون ما تنحتون والله خلقكم وما تعملون. قالوا بنوا له بنيانا فألقوه في الجحيم فأرادوا به كيدا فجعلناهم الأسفلين. وقال إني ذاهب إلى رب سيهدين. رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت
فافعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين وبشرناه بإسحاق نبيا من الصالحين وباركنا عليه وعلى إسحاق ومن ذريتهما محسن وظالم لنفسه مبين ولقد مننا على موسى وهارون ونجيناهما وقومهما من الكرب العظيم ونصرناهم فكانوا هم الغالبين وآتيناهما الكتاب المستبين وهديناهما الصراط المستقيم وتركنا عليهما في الآخرين سلام على موسى وهارون إنا كذلك نجزي المحسنين إنهما من عبادنا المؤمنين وإن إلياس لمن المرسلين إذ قال لقومه ألا تتقون أتدعون بعلا وتذرون أحسن الخالقين الله ربكم ورب آبائكم الأولين فكذبوه فإنهم لمحضرون إلا عباد الله المخلصين وتركنا عليه في الآخرين سلام على الياسين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين إنه من عبادنا المؤمنين وإن لوطا لمن المرسلين إذ نجيناه وأهله أجمعين إلا عجوزا في الغابرين
ثم دمرنا الآخرين وإنكم لتمرون عليهم مصبحين وبالليل أفلا تعقلون بسم الله الرحمن الرحيم ولقد نادانا نوح فلنعم المجيبون ونجيناه وأهله من الكرب العظيم وجعلنا ذريته هم الباقين وتركنا عليه في الآخرين سلام على نوح في العالمين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين ثم أغرقنا الآخرين وإن من شيعته لإبراهيم إذ جاء ربه بقلب سليم إذ قال لأبيه وقومه ماذا تعبدون أئفكا آلهة دون الله تريدون فما ظنكم برب العالمين فنظر نظرة في النجوم فقال إني سقيم فتولوا عنه مدبرين فراغ إلى آلهتهم فقال ألا تأكلون ما لكم لا تنطقون فراغ عليهم ضربا باليمين فأقبلوا إليه يزفون قال تعبدون ما تنحتون والله خلقكم وما تعملون قالوا بنوا له بنيانا فألقوه في الجحيم فأرادوا به كيدا فجعلناهم الأسفلين وقال إني ذاهب إلى رب سيهدين رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من
الصابرين فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين وبشرناه بإسحاق نبيا من الصالحين وباركنا عليه وعلى إسحاق ومن ذريتهما محسن وظالم لنفسه مبين ولقد مننا على موسى وهارون ونجيناهما وقومهما من الكرب العظيم ونصرناهم فكانوا هم الغالبين وآتيناهما الكتاب المستبين وهديناهما الصراط المستقيم وتركنا عليهما في الآخرين سلام على موسى وهارون إنا كذلك نجزي المحسنين إنهما من عبادنا المؤمنين وإن إلياس لمن المرسلين إذ قال لقومه ألا تتقون أتدعون بعلا وتذرون أحسن الخالقين الله ربكم ورب آبائكم الأولين فكذبوه فإنهم لمحضرون إلا عباد الله المخلصين وتركنا عليه في الآخرين سلام على الياسين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين إنه من عبادنا المؤمنين وإن لوطا لمن المرسلين إذ نجيناه وأهله أجمعين إلا عجوزا في الغابرين ثم دمرنا الآخرين وإنكم لتمرون عليهم
مصبحين وإنكم لتمرون عليهم مصبحين وبالليل أفلا تعقلون بسم الله الرحمن الرحيم ولقد نادانا نوح فلنعم المجيبون ونجيناه وأهله من الكرب العظيم وجعلنا ذريته هم الباقين وتركنا عليه في الآخرين سلام على نوح في العالمين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين ثم أغرقنا الآخرين وإن من شيعته لإبراهيم إذ جاء ربه بقلب سليم إذ قال لأبيه وقومه ماذا تعبدون أئفكا آلهة دون الله تريدون فما ظنكم برب العالمين فنظر نظرة في النجوم فقال إني سقيم فتولوا عنه مدبرين فراغ إلى آلهتهم فقال ألا تأكلون ما لكم لا تنطقون فراغ عليهم ضربا باليمين فأقبلوا إليه يزفون قال تعبدون ما تنحتون والله خلقكم وما تعملون قالوا بنوا له بنيانا فألقوه في الجحيم فأرادوا به كيدا فجعلناهم الأسفلين وقال إني ذاهب إلى رب سيهدين رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم
قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين وبشرناه بإسحاق نبيا من الصالحين وباركنا عليه وعلى إسحاق ومن ذريتهما محسن وظالم لنفسه مبين ولقد مننا على موسى وهارون ونجيناهما وقومهما من الكرب العظيم ونصرناهم فكانوا هم الغالبين وآتيناهما الكتاب المستبين وهديناهما الصراط المستقيم وتركنا عليهما في الآخرين سلام على موسى وهارون إنا كذلك نجزي المحسنين إنهما من عبادنا المؤمنين وإن إلياس لمن المرسلين إذ قال لقومه ألا تتقون أتدعون بعلا وتذرون أحسن الخالقين الله ربكم ورب آبائكم الأولين فكذبوه فإنهم لمحضرون إلا عباد الله المخلصين وتركنا عليه في الآخرين سلام على الياسين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين إنه من عبادنا المؤمنين وإن لوطا لمن المرسلين إذ نجيناه وأهله أجمعين إلا عجوزا في الغابرين ثم دمرنا الآخرين وإنكم لتمرون عليهم مصبحين وإنكم لتمرون عليهم مصبحين وبالليل أفلا تعقلون